بنگیج گوں ہدائے ناما۔ بلوچی آزمانک وشبہتی۔ نبشتہ کنوک و توار برجان بلوچ۔ شپ سک سیاہ تہار ات۔ ہر نیمگا تہاریا مان شانتگ ات۔ 500 گام دیر چراگ روک اتنت۔ چراگ چپ چاگردا چراگ روک اتنت و یا زمین ٹکرے ہالیگ ات۔ اناگتا گوشاں بالگردے ہیلی توار گوشاں کپت۔ میزا میزان آئی توار نزدیک آتک و داں ظاہر بیت۔ ہمے ہیلی آتک، ہمے چراگانی میانجیا زمین دلبندا نشت۔ دیم در پچ بیت، یک مردے ایر اتک۔ اے کر و آ کر چہ دگہ دو سے مردم ایر کپتنت، ایشی کشا آتک و اوشتاتنت۔ ہمے مردم کہ درستانی مستر جاہ آتکگ ات، وتی دست ساعتی چارت و گوشتی، وہد و قرار رستگ، بلے ادا و کس نی۔ آئی ہمراہاں چہ یکے گوشت، واجہ، تہاری تہا دیر یا سیاہی سرگ ایں، گوشے مردمے کسے پیداگ ایں۔ ہمے مسترا گوشت، داں من شمارا ہچ نہ گوشتگ، شما ہچ مکنت۔ کمو دیرا رند ہمے سیاہی چراگانی نزیکا آتک و دیم پہ ہمے مردماں آیگا لگت و جاہ آتک کہ اے مرد مید شنگ شانگ انت، ہاکا پر انت، بروت و ریشی بروتی مزن انت، گودی درتگ انت، پاد شپاد انت و ہر جاگہ پاداں کہ ایر کنان انت، ایشی جان و بدن و سر و دست درو ہون انت۔ ہر جاگہ پاداں کہ ایر کنت و چست کن، ہما ہونانی نشان ایر کپاں، ایر بیان زمین سرا۔ داں اے مرد آتک ہمے ہیلی دیما اوشتاتگیں مردمانی دیم پہ دیما رست۔ ہمے مردکا مسترا جست کت، تو وتی داتگیں قرارا چہ باز دیرترا آتکگے۔ ایشی جواب دا، ہو، منی جاور حال اگاں تو بگندے و بچارے، گڑا تو سرپد بئے و ترا تی جست پسو رسیت۔ گوشتی، ہو۔ منا تو چیا لوٹتگ؟ و تئی نام کئے؟ نوک آیوکا گوشت کہ منی نام نگبہت انت۔ اے ہیلیا چہ ایر کپتگیں مردم کہ ہمے کارمستر لگے کندگا۔ گوشتی، منا سک باز کندگ کئے گندے، ہمے گپا اگاں منی برات گوش بداریت و بشکنت کہ تئی نام نگبہت، سک باز کندی۔ آئی جست کو، پرچے؟ گوشتی، تئی نام نگبہتے، بلے نگبہتی وتی کشا چہ نگوستگ۔ تو وتارا بچار، تو ہونا ہون ریچے، تئی مید ہاکا پر انت، تئی گد درتگ انت، پاد شپادے۔ اے جاور حالاں گوں نگبہتی و ہچ سیادی نہ کن۔ گوشتی، ہو، تو راست گوشے۔ انچشیں۔ گوشی، منا و تو زانے؟ گوشی، ہو، ترا کئے نہ زان؟ نگبہتا گوشت، تو وشبہتی ئے۔ گوشی، شر، تو منا گڑا چیا لوٹتا وتی گورا؟ گوشی، ما ہمے واسطہ لوٹتا کہ مئے میار چی ایں، مئے گورا کدی کائے؟ وشبہتی، وشبہتی پدا لگت کندگا۔ گوشتی، شما منی لوٹوک نہ ات، شما کہ منا نہ لوٹے، من چتو آتک کناں؟ منی آیگا یک قیمتے ہا۔ گوشتی، چی ایں تی قیمت؟ نگبہتا گوشت، گوشی، منی قیمتا تو شر زانے، منی قیمت تپاکی ایں۔ گوشی، گڑا ما بلی ہمے حالتا ایں، بلی ہمے حالا ایں۔ ظلم و زوراکی مئے سرا ہمے دابا بلی برجاہ انت۔ مئے آہ و پریات تی گوشا نہ کپنت۔ و ما وتی حق سرا اے حالا ایں۔ وشبہتی پدا لگت کندگا۔ گوشی، شمئے دوا ہمشی۔ شما ناتپاک ات۔ گوشی، بلے ما حق سرا ایں۔ گوشی، منی مز حق نہ ایں۔ من پہ حقدار نیایاں، من پہ تپاکی ء کایاں۔ نگبہتا گوشت، بلے آ مردم و ظالم انت، ظلم کننت، زوراکی کننت، دگر حقا ورنت، دگر ملکا برنت، شما تو ہمائی ہمراہ ئے؟ گوشتی، ہو، اگاں آ زوراکی کننت، ظلم کننت، دگر حقا ورنت، بلے ہمے زوراکی کنگا و تپاکاں۔ ہمے تپاکی منی مزدیں، ما ہمایانی گورا الما برواں، ما لاچاراں کہ برواں۔ شما ناتپاکے، شمارا درستیں چیز وتا ہا، ہر چیز حق کہ شمارا ہا، دنیا کسانی ہچ راجانی، بلے شما ناتپاکے۔ مردماں پہ دروگ پہ وتا ہر چیز دستا آرتا، شما گوں راستی ء ہر چیز شما وتیگیں، شما پہ وتا ہنچو کتگاں برابر دروگ انت۔ دگرا بل، شمارا یک ہنچیں زانتکاریں مردمی ء یک سیاہگے دات، گوں علمی زانشتی بنیادا شما ایشی زیرگا تپاک نہ، دگہ چی چیز شما تپاک بیت کنے؟ نگبہتے ارساں دور کت، گوشتی، ہو تو راست گوشے، ما ناتپاکیں، بلے ترا مارا بزگ ہوں نبی۔ گوشتی، مانا اے کاراں گوں کار نہیں، ما جذباتی نہ باں۔ منی کار، منی مز تپاکی انت کہ شما گورا نی در نہ کپی۔ اناگتا نگبہت دیما کنزت و کونڈی جتاں جہلا و گلائش کت و ای پادی گپت، مہرا مہر داشتاں وشبہتی۔ گوشتی، من ترا روگا نیلاں۔ تو کہ منی دستا کپتگئے، نی ترا روگ نی۔ یا منی جندا بکش، گڑا برو۔ وشبہتی ء گو، تو منا داشت نہ کنے، منا کس پہ زور پہ ہج داشت نہ کنت۔ منا یلو کن، منا یلو کن۔ نگبہت لگے جاک و پریاتا کہ من ترا ویل نہ کناں، من ترا ویل نہ کناں، منا کشے بلے منی راج بزگیں، من ترا ویل کت نہ کناں، من ترا ویل نہ کناں، من ترا ویل نہ کناں۔ اچانک اناگتا نگبہت چم پچ بیتنت۔ چارتی ادا نہ وشبہتی ہست، نہ ہیلی کاپٹرے ہست، نہ چراگے۔ بس منا کہ یک وابے گندگا بیتگاں۔ وشدل باتے، اللہ میارے۔